السلام علیکم، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل سرائیکی ندیم۔ میں ہاں تہاݙا دوست محمد جہانگیر خان۔ اڄ تہاکوں ݙکھیسوں ہیڈ تونسہ بیراج دا دریائے سندھ، خوبصورت نظارے۔ انجوائے کرو۔ امید کرینا کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو پسند آوے تاں ساݙے چینل سرائیکی ندیم کوں سبسکرائب، لائک، کمنٹ اور شیئر لازمی کریسو۔ ایں وقت واسطے اساں اجازت منگدے ہیں، وت ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو تے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔